السلام عليكم ورحمه الله وبركاته. مرحبا بكم فيديو جديد. الو هذا الفيديو سي بور لي تي سي اس داكور دونك ترون كومان يدعموا الشراك علمي. هذا فيديو لكم. دونك قبل ما نبداو هذا الفيديو غنذكركم انكم تخليوا لايك للفيديو وبدو تعليق كتبوا لي اي حاجه بغيتوا. اهم حاجه انكم تبارطاجيو الفيديو مع صحابكم وصحباتكم. واللي باقي ما شاركش او ما نضمش للجروب اللي كاين في التليجرام فالمجموعه مجانيه كنتواصل معكم دائما فيها. كنحط لكم هاد لي سيري باغ اكزومبل. هاد لا سيري حطيتها لكم الصباح قلت لكم عملوا محاوله المحاربين القدام. انا جو سوي سور اي سارتين كو غتخدموها في اقل من نص ساعه. عرفتوا انا جالسه كنبريباريها وتنقول بانال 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 سهل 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 ما يمكنش لان الخدمه تبارك الله اللي خدمنا العام اللي فات انا مأكده اللي تبع معايا غادي يكون بيرفيكتو في المات داكوغ. يلا نبداو على بركه الله. دونك جبنا واحد تيست دياغنوستيك ديال ماتيماتيك اوكي. وش نقول لكم على هذا التيست؟ صراحه رائع اوكي. رائع بكل معنى الكلمه. جامعين فيه جميع الدروس اللي قريتو في الاعدادي كامل اوكي. دونك تبعوا معايا غادي نشرح غادي نعطي نذكركم بالقواعد فوالا. دونك الا خدمتوا غير هاد لا سيري بوحديتها صافي ما تزيدوش تراجعوا الماط وسيروا المواد اخرين. يلا نبداو على بركه الله. دونك لا سيري عامله بحال هكذا فوالا. دونك بالنسبه جيسبر يكون كيبان مزيان. دونك بالنسبه لبروميير كيسيون لا بروميير اكزرسيس فوالا قال لك لي شاك ايدونتيتي ريماركابل افيك سون ديفلوبمون. دونك جو بونس كو ثلاث سنين وانتم كتقراو في لي ايدونتيتي ريماركابل المتطابقات الهامه صافي راهم مضبوطين ياك ضابطينهم. Donc a plus b tout au carré égale à a au carré plus 2ab plus 2ab plus b au carré. Le moins floué, quand tu le moins refloué. Voilà. Ou a plus b facteur a moins b. Là, il y a a au carré moins b au carré. Donc, ça nous donne les identités remarquables. Le signe du nombre moins 3 au carré puissance 5 fois 2 puissance 4 est. دونك لو سين الاشاره ديال هاد العدد كامل بلا ما نحسبوه شنو غادي يكون اوكي. ندرسوا السين ديال هادي ودير هاد. دونك الاولانيه مادام ان عندي البويسونس كيف عندي فرضي اوكي. دونك غادي تبقى الموان. دونك الموان فوا البلوس طبعا نيجاتيف فوالا. لو نومبر راسين 9 بلوس راسين 16 ايت ايغال ا. دونك شحال غيساوي خدموه اوكي. Donc racine 9 plus racine 16 égale racine. Donc 9, il y a 3 au carré. 16, il y a 4 au carré. Donc le carré m'chalim à la racine 3. Le carré m'chalim à la racine 4. Donc égale à 7. Fénia. D'accord. On passe. Qu'elle complétait par l'un des symboles suivants. Il y a immense supérieur, inférieur ou bien égal. Donc, pour nous, l'amélie l'oula, ou le nombre l'oula n'y est, mais il ne peut pas qu'on les comparer à l'oula de tawhid de maqamat. Il faut qu'on les comparer à maqamat. Donc, on les comparer à maqamat. Donc, on dit moins 3 sur 7. وعندي موان 2 سور 5 داكور. دونك طبعا غادي نوحد المقامات. المقام الموحد غادي يكون هو موان 35. دونك 5 ضربتها في 7 حتى هادي نضربها في 7 تعطيني موان 14. هادي ضربتها فوا 5 حتى هادي فوا 5 كتعطيني 15. دونك موان 3 سور 7 اي سوبيريور ا موان 2 سور 5 داكور. عندي هنايا كذلك خصني نوحد المقامات. عندي 12 سور 30 وعندي 2 سور 5.
طبعا المقام واحد هو 30 هذه غتبقى نيته دونك 5 درتها في 6 حتى هذه في 6 لاحظوا دونك كيتساواو لي اوكي بالنسبه العمليه الثالثه عدد كسري مع عدد سالب دونك الموجب دائما هو اكبر من من السالب فوالا دونك 5 sur 4 est supérieur à moins 2023 لا سوليسيون دو ليكواسيون دونك نخدموا هاد ليكواسيون شكون اللي توحش لي زيكواسيون بحالي غادي تشوفوهم ان شاء الله هاد العام طبعا ولكن غادي يكونوا بلو كومبليكي دونك 3x moins 1 égale 2x plus 5 دونك غادي نجيب هاد 2x لهنا غنهبط 5 وهاد موانز 1 ديجا كنرجع لي بلوس 1 دونك هنايا x 6 فوالا دونك x ايغال 6 جيسبيغ تكونوا متبعين معايا مزيان اون باس كنا بقينا اكزرسيس نيميرو 6 فوالا دونك بلاتي خاصني نمسح شي حاجه Alors, quelles sont les solutions de l'inéquation? Ok, la solution de voilà l'inéquation. C'est vous l'inéquation d'Yana. Donc moins 2x moins 1 est inférieur, strictement inférieur à 3. Moins 1, déjà j'allais plus 1. دونك اكس الى دينا الجهه الاخرى الموان خصنا نبدل الاشاره او الرمز فوالا دونك اكس اي ستريكتومون سوبيريور ا موان 2 ا موان 2 فوالا دونك هذه هي صحيحه لا سوليسيون دو سيستيم داكور دونك سيستيم تبارك الله شحال خدمناه العام اللي فات غادي نخدموه دابا دونك عندي 2x plus 4y égale à 5 ou on dit 3x moins 2y égale à 1 donc on drop hada f moins 3 ou hada on drop fois 2 alors on a moins 6x moins 12y moins 15 on a obtenu 6x moins 4y égale à 2 donc on va dire j'mets donc moins 6x moins 12y plus 6x moins 4y égale à moins 15 plus 2. Donc, هذه مشات مع هذه. Moins 12 moins 4 moins 16y. 2 moins 15 égale à moins 13. Donc, y égale à 13 sur 6, 16. On a pris y. Donc, غالباً, je vais vous répondre à dire que y égale à 13. sur 6 donc لقينا y باش نلقاو x غادي ناخذو par exemple ناخذو deuxième équation d'accord ونعوضو y ب 13 sur 6 donc هادي 8 fois 2 مشات 2 مع 2 بقات 13 sur 8 donc 8 plus 13 21 نوحد لهم المقامات
Donc voilà. Donc x égale à 21 sur 24. Et d'axmena na sur 3 divisé par 3. Donc x réatteigne 7 sur 8. Voilà. Donc attends, x réatteigne 7 sur 8. Et y égale à 13 sur 18. 13 sur 16. قالك f est une fonction affine. Donc la fonction affine كتكتب على شكل f de x égale à x plus b. ياك عقلين. Voilà donc عطاك هنايا deux images. Donc f de 2 égale à 7 et f de moins 1 égale à 1. Alors f de x شحال غتساوي؟ D'accord. Donc نخدموها. Donc, on a f de x égale à ax plus b. Donc, on va se a égale à f de x moins f de y sur x moins y. C'est-à-dire, la qaïda, il suffit de faire une application numérique. F de 2 moins f de moins 1 sur 2 moins moins 1. 7 moins 1 sur 2 sur 3 égale à 6 sur 3 égale à 2. Yek. Donc à tergali f de x égale 2x plus b. باش نلقى b غناخد يا اما f ديال 2 ou bien f de moins 1. Donc غناخد f de moins 1 égale à 2 fois moins 1 plus b. F de moins 1 égale à 1. Voilà. Donc, moins 2 plus b. Donc, il a pris b. Il y a 1 plus 2. Donc, b égale à 3. Donc, la fonction Kamla, il y a f de x égale 2x plus 3. Ça, elle dit la fonction Diana. D'accord? Voilà. Donc, g est une fonction linéaire. Donc, fonction linéaire, qu'est-ce que tu veux dire? G de x égale à x. Voilà. Ça fait. Je vais faire mon là. Donc, g de x égale à x. On a élaboré cette a. Il y a g de x sur x. Yeah. عطيك تما g de 2 égale à 3. Donc g de 2 sur 2 égale à 3 sur 2. Donc la fonction راهي 3 sur 2 x. Voilà. D'accord. Et là on passe. Alors, بالنسبة l'exercice numéro 10. A et B, deux nombres réels tels que. Donc عطيك ان A est compris entre 1 et 8. Et B est compris entre moins 3 et 6. Encadrement de A moins B. Donc, on a fait un encadrement direct de A moins B. D'ailleurs, c'est A plus moins B. Donc, on a fait un A moins B. Alors, il y a fait l'asle, il y a A plus moins B. Yeah. Donc, l'encadrement de A déjà, c'est l'encadrement de moins B. Yeah. Donc, B est encadré entre moins 3 et 6. Et moins 3 et 6. Donc, كل واحد غندخل عليه الموان. Donc, هذه ترجع لي 3. On va ترجع لي moins 6. عاد نعمل A plus moins B. D'accord? Donc, A, il y a 1, 8. 8. Ou moins B, on dit moins 6. On est à 3. Donc, A moins B. Est compris entre moins 5 et 11. Donc moins 5 et 11. D'accord? J'espère que tu comprends. Voilà. Alors, EFG, triangle rectangle en E. Donc, un dit motellet. Triangle rectangle. Qa'im zawiya en E. Donc, EFG. Sinus. Cosinus
والطنجونس ديال او جي اف دونك الزاويه اللي خصنا حنا راه هي ديال جي داكوغ دونك انا غنعطيكم لي تخوا ثلاثه هذوك القواعد ديال لي تخوا راجل سينوس والكوسينوس والطنجونس دونك بالنسبه للسينوس هو كوتي اوبوزي سور ليبوتينوس والكوسينوس هو كوتي ادجاسون سور ليبوتينوس ياك دابا بلاتي سينوس ديال جي كوسينوس ديال جي او طنجونت ديال لانجل طبعا قلنا كوتي اوبوزي دونك فين هو الكوتي اوبوزي بالنسبه لانجل جي راه هو او اف دونك او اف سور وفين هو ليبوتينوس هو جي اف الكوس هو الكوتي ادجاسون بالنسبه للكوتي ادجاسون لانجل جي راه هو او جي سور ليبوتينوس اللي هو جي اف داكور بالنسبه للطنجونت هو الكوتي اوبوزي سور الكوتي ادجاسون صافي ثلاثه ديال القواعد الا عرفتهم غتعرفوا تخدموا ليكزيرسيس دونك طونجونت قلنا لوبوزي فين هو لوبوزي ديال جي هو او اف سور لادجاسون هو او جي دونك نشوفوا شكون اللي صحيح فيهم بسينوس هو او اف سور اف جي او بيان جي اف هي صحيحه الكوسينوس او جي نو و طونجونت او اف سور نو داكوغ يلا اون باس دونك اكزرسيس نيميرو 12 قال لك اكس اي لا ميزور دان لونغل ايغو تيل كو عندي الكوسينوس وخاصني نقلب على السينوس دونك سهله القاعده شنو هي تري بيان عندي كوسينوس اكس او كاري بلس سينوس اكس او كاري شحال يساوي لي انا كنقلب على السينوس دونك هو ان موان كوسينوس او كاري دونك ان موان والكوس غادي نعوضو ب ان سور دو تو او كاري دونك ان موان زان سور كاتر دونك ايكال هنايا كاتر تخوا دونك هنايا سينوس او كاري انا بغيت غير السينوس دونك غنعملو الغاسين تخوا سور كاتر ايكال غاسين تخوا سور دو صافي غاسين تخوا سور دو فهو مزيان Exercice numéro 13, قال لك ABC est un triangle rectangle en A tel que donc attends que les mesures. واخا شوف كيفاش غنخدموا عندي triangle rectangle ها هو en A هيا ABC عندي AB3 و AC4 قال لك ABC شحال غيكون اذا باش غادي نحسب BC يلا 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 باش غنحسب تري بيان تيوم دو بيتاغور دونك اون ا بي سي تريانغل ريكتانغل اون ا دابري لا تيوم دو بيتاغور BC au carré égale AB au carré plus AC au carré. Même application numérique 3 au carré plus 4 au carré égale à 9 plus 6 égale à 25. Elle dit BC au carré. Yep.
حنا بغينا غير بي سي راسين 25 ايغال ا 5 دونك 5 سنتيمتر صافي ها هي داكور اون باس يلا اكزرسيس نيميرو 14 ا بي سي ايت ان تريانجل اوكي دونك ا بي سي تريانجل فوالا مثلا ها هو عندي ان ان بوين دو ا بي و ان ان بوين دو بي سي تيل كو خاص يكون ام ان و بي سي باراليل دونك هنا ام وهنايا ان ها هو عندي ا بي هذا كامل ايغال ان وعندي ا سي كامل ايغال 5 عندي ان ايغال 2 وانا شنو خصني نحسب ان شنو خصني نعمل اولا شمن تيوريم خاصني نخدم بها تري بيان تيوريم دو تاليس دونك لي دوني كامل غادي نعاودو نكتبوهم اون ا بي سي تريانجل M appartient à AN ou N à AB ou N appartient à AC et on a AM parallèle à BC donc d'après le théorème de Thalès on a donc théorème de Thalès quand tu dis on a AN sur AC égale à AM sur AB égale à MN sur BC. La même application numérique. AN, AN 2, donc 2 sur AC 5 égale AM sur AB égale à 1. Donc AM égale 2 fois 1 sur 5 égale 2 sur 5 voilà d'accord yallah on passe بالنسبة l'exercice numéro 15 on donne les points donc A ou B d'accord ou خاصنا نحسبو المتجهات vecteur d'accord donc كيفاش كنحسبو vecteur AB donc xb moins xa yb moins ya yeah voilà donc نعملو application numérique il suffit انكم تحفظوا القاعده صافي من وراها كيجيكم l'application numérique ساهله donc moins 1 moins 2 4 moins 0 donc AB moins 3 et 4 d'accord 16 imprime l'image du point M par la translation T qui transforme A en P d'abord là on a dit AB yahed yek on dit point M yahed donc imprime l'yahedi l'image de M par la translation AB اذا شمن وحده المهم موان 3 4 هذه هي صحيحه دونك شمن كتابه اللي صحيحه فيكتور ا بي ايغال فيكتور ام ام بريم نو دونك الثانيه هي اللي صحيحه سوا ا دونك عندي ا و بي و سي عندي اي الميليو وقال لك هنا دابا تختار وحده من هذا وتختار وحده من هذا دونك خصني نحسب ا سي ا سي سون فيكتور شنو شكون هي ديستانس المسافه دونك ا سي كيفاش كنحسبوها شنو هي المسافه فوالا الراسين اكس سي موان اكس ا او كاري بلس يغ سي موان يغ ا او كاري داكور اكس سي دونك موان 1 موان 1 او كاري بلس يغ سي 5 moins YA, il y a plus 5 au carré. Donc là, il y a moins 2 au carré, plus 10 au carré.
Donc il y a 4 plus 100. Il y a racine 104. Ha هي racine 104. Yeah. وهنا اي و اي شنو هي؟ اي هي الميليو ديال سيغمون ا بي. دونك خصنا نحسبوا لي كوردوني ديالها. دونك هادشي قواعد ديجا خدمناهم قوسو فيه نورماليزي. دونك اكس اي راه هي اكس ا بلس اكس بي سور 2 و يغ اي هي يغ ا plus YB sur 2. Ça fait. Application numérique. 1 plus 7 sur 2. Il y a 8 sur 2. Il y a 4. Ou moins 5 plus 3. Moins 5 plus 3 sur 2. Il y a moins 2 sur 2 égale à moins 1. Donc 4 moins 1. C'est n'y a. Il y a des logiques. D'accord ?